اهلا وسهلا ومرحبا بكم في فيديو جديد. السلام ومرحبا بكم في فيديو جديد ديال كاجي 700 ام، ونتمنى يكون الصوت واضح ومسموع صراحه. الا ما كانش نبداو نغوتو. في الفيديو هذا بغيت ندوي لكم على الاعمال الرمضانيه التلفزيونيه اللي كاينه في المغرب، سورتو من الناحيه ديال الفكاهه. الفطور، بقيت الفطور الناس كيديروا ماشي مسلسل، يشوفوا شي حاجه اللي هي فكاهيه وكيتصدموا كيلقاو غير الحموضه. وهادشي has been going on for quite a while now, like for years and years. يعني لسنين وسنين وكتعاود نفس البلان ديال ان كل رمضان كاين الحموضه. اوكي، فهاد الفيديو هذا خاص غير بالناس اللي كيتقنوا اللونجلي. اوكي، الناس اللي كيفهموا الجوكس باللونجلي قلت لكم باش تشدوا الستون في هذا رمضان، لانه ما كنتفرجش في داكشي اللي مغربي صراحه، وما كنتفرجش الضحك. يعني ملي كنتفرج شي واحد اللي هو كيدير ستاند اب كوميدي كنبقى غير نيهان. وربما هادشي خوتي راجع لانني فيا واحد ديبرسيون، فيا واحد شي شويه ديال ديبرسيون، لايك اتس مايل ديبريشن اي جيس، لان ما يمكنش كاين شي حوايج اللي هما ديال الضحك فري اللي الناس كيضحكوا عليهم انا ما تنضحكش. يعني الاغلبيه الساحقه هاد الميمز ما كيضحكونيش، انا كنبارطاجيهم بنادم كيضحك، وحيت بنادم كيضحك انا كنضحك وصافي ماشي مشكل. قليل الاعمال اللي كاينين اللي كيضحكوني، قليل الجوكس اللي كاينين كيضحكوني، هذا هو البلان. فملي كنت كندور في الانترنت وانا نلقى واحد السيده، واحد المراه، واحد البنت، اوكي، واحد الانسه ربما، المهم سيده، هي باينه سيده بريطانيه، يعني انجليزيه الجنسيه، اللي فكرتني في حنان شو ولا حنان الفاضلي ليبوك، فاش كانوا الاعمال الرمضانيه كانوا زوينه وكيضحكوا. ربما ماشي في رمضان، المهم كان عندها واحد البرنامج حنان الفاضلي اللي هي بنت المخرج، المهم نسيت على سميتو، المخرج هو فاضلي اللي دار داك السلسله ديال لا بريغاد الى اخره، اللي كانت فيها ديك سعد تسولي ومرتو الى اخره. اوكي، فهمتوني؟ فحنان الفاضلي عطات بزاف للكوميديا المغربيه، سيرتو في واحد الوقت. وروني ظهري فين يكون، ظهري فين يكون ما عرفينش كنتو اسمع لي بالور ديال الاغنيه ديالك، وريني ظهري فين يكون. صاحبي إلا ما عرفتيش انت ظهرك فين يكون نوريك. من بعد حتى هي ولات كتحماض بحال هكاك. ملي شفت انا هاد الكوميديا البريطانيه فكرتني بزاف حنان الفاضلي اللي كانت عندنا في المغرب. فهاد الكوميديا دابا حاليا هي دايره بوم، اوكي، غاده وكتصايب سيري نتفليكس الى اخره. فانا مازال ما تفرجتش فيها حلقه بحلقه، مازال ما كنلقاش الوقت وما كنلقاش الكانه، ولكن شفت غير ديك اللقطات ديال بيست مومنت، المود ديال الضحك. عرفتني المود ديال الضحك؟ الكونسيبت ديالها شنو هو انها تقلد برنامج وثائقي، تقلد بانها كدوي على العلم وكدوي على ما هو الزمان. Time is precious, but it's not like other precious things. You can't hold it like a necklace or taste it like money. Time has existed since before time began, and today it's all around us. وما هي الحرب العالميه، وما هو المسرح، وما هو شكسبير. ولكن المشكله هي كتصادف الضيوف كيكونوا فنانين حقيقيين، مؤرخين حقيقيين، اساتذه ديال الفيزياء حقيقيين، كل شيء حقيقي. فهما كيدخلوهم هذوك الاساتذه هذوك، كيدخلوهم كيقولوا لهم شنو غنعيطوا لكم واحد البرنامج غادي يكون مضحك، برنامج كوميدي. اوكي، غادي نديروا معكم انترفيو، استجواب. اوكي، انترفيو، راكم عارفين شنو هو انترفيو. كيريحوا بحال هكا، كيقولوا لهم هما تيقبل الدعوه، كيقولوا لهم غندوزوكم في برنامج وثائقي نديروا معكم انترفيو فيه شي شويه ديال الضحك. هما ما كيكونوش عارفين كاع شنو الاسئله اللي غادي توجه لهم، فكيبداو مع داك كيجلسوا كيريحوا مع ديك السيده هذيك، كتبدا تقول لهم اسئله اللي هي سيريوس، اسئله اللي هي كيما نقولوا جديين، اسئله ماشي ديال الضحك ومتعلقين بداك الدومين. وبشويه بشويه كتبدا تطرح شي اسئله اللي هما غريبين، وكيشدوا غير ديك اللقطه ديالهم هما، الجواب ديالهم هما، والسؤال ديال الغريب اللي كيضحك ديالها،
وكيدمجوهم وكيدخلهم في هذاك البرنامج. زائد مثلا ان في الاول ملي كتكون كدير وثائقي غالبا الناس مثلا تفرجتو 45 دقيقه ولا ما عرفتش وكتفرجوا مثلا امود الى اخره، فالناس قبل ما كدير استجواب هذاك الراوي ولا داك المقدم كيكون كيهضر كيدوي على الظاهره، عاد كيقولوا نحتاج رأي خبير، لذلك استضفنا الاستاذ فلان فلان اللي غندويو عليه. اوكي، هادو هكا كيطراو الوثائقيات. دابا في هاد الوثائقي اللي كيضحك حتى ديك الهضره اللي كتقول هي في الاول حتى هي ديال الضحك، غير المود ديال الضحك كما كنقول لكم. ولكن البلان هو خصكم تفهموا لونجلي. الا ما كنتوش كتفهموا الجوكس باللونجلي يعني غتجي صعيبه. ذاتس شيم، يعني ذاتس شيم. اوكي، هادشي اللي كاين. فانا بغيت صراحه واحد الفيديو غير ندير الترجمه ديالو، حتى الناس اللي ما كيعرفوش لونجلي ندير لهم واحد الترجمه صغيره لهذاك البرنامج. هو سميتو فيلومينا كانك. غنخلي لكم في الديسكريبسيون شنو معنى ديال هذا الاسم ما نعرف. المهم هما الفيديوهات سميتهم بيست فيلومينا كانك مومنتس. البرنامج سميتو كانك اون ايرث. المود ديال الضحك. الممثله هذه اللي داير هذا الشو هذا سميتها ديان مورغان. هادشي الهربه هادشي اكتشفتو يلاه السيمانه اللي فايته. فقلت غالبا نعطي الدراري اللي كيفهموا لونجلي والبنات اللي كيفهموا لونجلي شي حاجه ما يتفرجوا فيها اللي ضحك حقيقي، ماشي ضحك ديال الحموضه ديال دوزيام. اوكي، فنبداو مع واحد الفيديو نديروا له ترجمه ديال الضحك اللي بان لي حيت هما كاينين خمسه الاجزاء. انا نعزل منهم غير واحد اللي بان لي انا بالنسبه لي فاني، نديروا له ترجمه بالدارجه ونشوفوا الا عجبكم. المهم نتمنى يكون الصوت ديال البيسي عندي واضح. ساعه نبداو. هادي كامله تابعه. One in 20 people has been a victim of crime, which means that 19 out of 20 people are criminals. No wonder we need police. هادي في الاول ضحكاتني. دابا شنو قالت بلي واحد من اصل كل 20 كيتعرض لجريمه. هادشي كيعني ان 19 من اصل 20 كاملين مجرمين. وهي تشوف مرض عربيه تقول no wonder why we need police. يعني باين علاش كنحتاجو البوليس. فهاد الحلقه هادي كدور على كيفاش تلقاو البوليس، كيفاش تختارعوا البوليس. 20 people has been a victim of crime. اوكي، المهم No wonder we need police. In the olden days, if someone did something wrong, there was nothing you could do except form a mob with your neighbours and hunt them down and kill them. But today... قال لك شحال هادي الا كان شي واحد كيدير دار شي جريمه ما كانش ممكن دير اي حاجه من غير انك تصايب حشد مع الجيران ديالكم، انكم تخرجوا كاملين نتوما الجيران وتبقاو تابعينو وتقتلوه. صافي هادشي اللي كاين. We've got one other option, thanks to Sir Robert Peel, who in 1829 discovered the police, here on a spot marked today by a ceremonial wind turbine. Once the... قال لي ولكن اليوم عندنا الحل، حيت هاد السيد هذا اكتشف البوليس اللي محطوطين هنايا. wind turbine. Once the police had been invented, victims of crime knew who to ask for help because of their special hats, designed to be visible at a distance by people being murdered in the London fog. قال لك مع اكتشاف البوليس الضحايا اللي كيتعرضوا للاجرام عرفوا شكون يطلبوا منهم من شكون يطلبوا المساعده. طلبوا المساعده من الناس اللي عندهم طرابش كبار طوال. قال لك هذوك الطرابش هذوك يعني عاونوا الضحايا اللي كيتعرضوا للقتل انهم يعرفوهم
من خلال الضباب اللي كاين. المهم مدير الضحك. Because of their special hats, designed to be visible at a distance by people being murdered in the London fog. Police قال لك زعما دوك لي شابو ولا دوك القبعات مصايبين مصممين باش ان الناس اللي كيتعرضوا للقتل في الضباب يشوفوهم من البعيد. tried to stop crime, but couldn't exist without it. If there was no crime, what would they do? Except spend all day putting addresses on bikes with that hammer. If no one's going to steal those bikes, that's just decorating. Of course, there's no point fighting crime if you don't know what crime is. That's where rules come in. But what is rules? A rules is basically a collection of laws. The first example being the Ten Commandments, which were left on a hill by God. Many of those laws, killing, gravity, and the one about not interfering with oxes, are still used today, even though God's dead. So, who decides what's right and what's not right, and works out what the punishment should be, and then writes it down? Maybe an expert can help us get to the truth. Hello, who are you and what are you an expert on? My name is Chris Williams. I'm a senior lecturer at the Open University and I'm an expert on the history of crime, policing and justice. If a policeman broke the law, would he be able to arrest himself? I don't think so, no. شو السؤال اللي طاحت عليه؟ قالت ليه إلا البوليسي خاق القانون واش يقدر يعتق راسو؟ قال لها مسكين على نيتو، قال لها لا ما يمكنش البوليس يعتق راسو، خصو يدوز من كذا وكذا. No, under the Police and Criminal Evidence Act, the arresting officer has to sign the prisoner over كنتي to راسها the تما هادشي راه كامل تمشي. and if they're one and the same person, I can't see how that would work. خطيرة. Also, I don't know how the investigator can interview themselves legally under that act. And if the case ever got to court, which I don't think it would, the defendant would be in a position to cross-examine himself. So I think the judge would stop the trial at that point. But no, I think is the answer to your question. When they do reconstructions, you know, on telly, they're dead convincing, aren't they? Have any of them sort of, like, got a bit out of hand and turned back into an actual crime? شو شنو زولاتو؟ قالت ليه ملي كديروا إعادة تمثيل الجريمة واش شي نهار وقع لكم واحد الغلط قال لهم هذيك إعادة قالت ليه هذيك إعادة تمثيل الجريمة اللي كديروا مقنعة بزاف، واش فايت لكم شي نهار شي واحد كان كيدير إعادة تمثيل الجريمة، شي واحد حصلته قاتل وعاود إعادة تمثيل الجريمة وقعت عاوتاني جريمة أخرى. زعما حيت هذيك إعادة تمثيل الجريمة مقنعة بزاف. المهم To my knowledge, no. It must have happened. Must have. Probably not. They're relatively highly... It probably has happened though. قال لها لا ما وقعت. قالت لها ضروري تكون وقعت ضروري. قالت لي ضروري تكون وقعت ويلي ضروري. قال لها لا. قالت لي واش كان ضروري. We'd probably have heard of that if it had happened. All right, okay. Okay. So, if there wasn't police, we'd be able to do what we liked, which is great. But then the police wouldn't be able to do what they liked, which is be the police. And that... قالت لهم كون ما كانش البوليس كان يمكن لينا نديروا اي حاجه بغينا وهذا الشيء مزيان، ولكن كون درنا اي حاجه بغينا ما يكونش البوليس اللي ما يديرش الحاجه اللي بغا هو. ما يمكنش. المهم ندوزو الفيديو الثاني اللي وراه. of Architecture at University College London. What is a building? A building is... Who are you? I'm Ian Borden. I'm a professor of architecture. كطيح معاه ماشي تقول لي السلام كذا نرحب بالضيف. قلت لي شكون انت؟ اشكون انت؟ Who are you? I'm Ian Borden. I'm a professor of architecture at University College London. What is a building? A building is anything that anyone has built. So my shoes are a building. How... قلت لي شنو هو المبنى؟ قال لي المبنى هو اي حاجه بناها الانسان.
يعني قالت ليه يعني سباطي تا هو مبنى. المهم هادي شويه قالت Many لي. three wise men were there. قالت لي شحال كانوا من 3 رجال حكماء. المهم Who knows? قلت لها شكون عارفه. الخانسه هي خاطئه انت اكثر منا. قلت لها شحال كانوا من 3 رجال حكماء. هي تقول لي الاخرى ما نعرف. How many three wise men were there? Who knows? And I قلت لها I don't understand bread sauce. It's a great way of making a really savoury sauce. Bread and sauce are two completely different things, aren't they? Well, they are, but you can grind the bread down and then cook it in milk to make a really good sauce. It just looks like sort of cheese. قلت ليه ما هذا شي خبير ديال الاكل فشي حلقه اخرى. قلت ليه ما كنفهمش شنو هي الصلصه ديال الخبز، العصير ديال الخبز ولا الصلصه ديال الخبز ولا السلطه ديال الخبز. المهم هما كيصايبوها كيطحنوا الخبز قلت ليه في الاخر كدير بحال الماني. ما فهم والو. مسكين ما فهم والو. غلبت الضحكه. تجيز هو الماني حاشاكم. When Henry died, Edward became king, aged just 9 years old. Edward died aged 15, the youngest anyone had ever died of old age. When you teach your kids Shakespeare, do their heads grow physically bigger? no. هادي سولات استاذ لونغلي قالت ليه فاش كتعلموا شي طفل كتعلموه شكسبير واش مخو زعما كيتزاد ليه الحجم باش مخو كيكبر. It's comforting, isn't it, to realise we don't have nuclear weapons these days? Well, it depends who you mean by we. The British have got nuclear weapons and have recently indeed decided to increase their the number of warheads that they possess. Yeah, but they're blind. Equal woman or a feminine. Do you like ABBA? هادي دير استجواب مع وحده فيمينيست. شنو هاديك اللي شو مود الضحك. I love ABBA. When a feminist looks in the mirror, do they see an equal woman or a better woman? قلت لها ملي شي فيمينيست كتشوف في المرايه واش كتشوف شي مرأة اللي هي مساويه معاها ولا شي مرأة اللي هي احسن منها؟ They quite often, like all of us, look for what they want to see and they look for what they hope to see. You see دير yourself بحال right نوال in front, السعداوي. don't you, in a mirror? But not upside down. Why is that? Well, hopefully because that's the way that mirrors are designed. What power's a mirror? Sorry, you're not the mirrors expert, are you? And to add insult to injury, that money will most likely have a picture of a man on it, because most banknotes don't have women on them, apart from the Queen, who's on all of them. Maybe one day, human beings won't need buildings anymore. Although, for that to happen, we'd probably... هادي ضحكني. But what was so great about Henry VIII? Why is he the king we all still remember, unlike, say, Richard V? Well, for one thing, he was fat, so he takes up more room in the memory. The Andromeda Galaxy. قلت لهم علاش كنتفكروا الملك هنري 4 اكثر من الملك شي واحد اخر. قلت لهم ايوا واحد السبب انه كان غليظ، وحيت كان غليظ كان واخد مساحه كبر في الذاكره ديال الناس. It takes more room هي مساحه، يعني واخد مساحه كبر في الذاكره ديال الشعب. يتغليظ. More room in the memory. The Andromeda Galaxy is going to hit us. The Andromeda Galaxy, a whole galaxy is going to hit us. Yeah. Are criminals. Nectar points, rice, peas, mugs. Today, Britain stands at a fork in its crossroads. هادي ضحكاتني What actually is it? Who are we and why? You know when you read a word in a book and you sort of hear that word in your head, how do they get the sounds into the ink to make it play in your head? Well, she wrote, the world to... قلت لي عرفتي ملي كيكتبوا شي كتاب وانت كتقرا هذاك الكتاب كيتسمع لك واحد الصوت في مخك
كيفاش هادو الناس اللي صنعوا الكتاب صايبوا واحد الصوت اللي كيدخل في هذاك الحبر باش انت تسمع لك في راسك. السيد ما فهم والو الا a بدا word in a book and you sort of hear that word in your head. How do they get the sounds into the ink to make it play in your head? كيفاش داروا الصوت في المداد باش يتسمع لك في راسك. دابا برنامج وثائقي هاد السيد راه حقيقي، السيد راه زعما مختص حقيقي باش. Well, She wrote, "The world to an end will come." نشوفوا هاد الفيديو اخر. هادي ديال شيرلوك هولمز الممثل تاعك. Austen wrote novels which are books which look like this on the outside and this on the inside, filled with words it's almost impossible to care about. Queen Victoria. قلت لي المهم هاد الشخص هذا صايب واحد الكتاب اللي كيبان هكا من برا وكيبان like هكا this من on the الداخل، outside and this on the inside. كيبان هكا من الداخل وعامر بواحد الكلمات اللي مستحيل انك تسوق اليوم. Filled with words it's almost impossible to care about. Queen Victoria was born in 1819 in the usual way out of a woman. It was hard to tell that this infant would grow up to be queen because her crown hadn't yet formed. It was just hair, which must have been a relief to her mother as she was pushing her out. Thanks to the big sell-off, anyone could get rich, providing they had loads of spare money already. A system still in use. Just see what it's like. Since his Victorian origins, Sherlock Holmes himself has regenerated many times and in many different forms throughout history. From drawings to black and white man, to a black and white man in colour, into a cricketer, and even an alien. Who was the Darth Vader? شيرلوك هولمز عاود تبعت في بزاف ديال المراحل. Holmes himself has regenerated many times and in many different forms نفس بالعديد من throughout الاشكال، history. From drawing من الرسم to black and white. الراجل بيعني بالبيض والكحل، هذا مثل بيض وكحل. To a black and white man. الراجل بالبيض والكحل بالالوان. هذا جيريمي بريت، هذا صعب بزاف شيرلوك And هولمز. in colour into a cricketer. المهم عاوتاني الواحد كيلعب الكريكيت. A cricketer and even an alien. واحد اخر اللي هو فضائي. Who was the Darth Vader of the Empire? Was it Queen Victoria? You probably wouldn't have had anyone quite as powerful as Darth Vader, as, if you like, a supreme leader. What about Luke Skywalker? I think many people would have liked to have undertaken the Skywalker. Greatest orators of all time. And some of the what games does it have? It does. Fight them bitches. هذه مشيت عند واحد اللي هو اول صانع الكمبيوتر، يعني ماشي من اول ولكن من الاوائل اللي صنعوا هذا الكمبيوتر. هذا دابا اللي كتشوفوا راه بيسي، هذا راه كيحسب. فاول بيسي كيتصنع اوف كورس راه كان كيصايب العمليات الحسابيه. شنو مشات عنده شنو قالت ليه؟ Hello, who are you? I'm Doran Swade. I'm an historian of computing, and I was responsible for building this engine. So what games does it have? It doesn't have any. اول سؤال طلعت عليه قلت لي اش من العاب كيخدم؟ قال لي ما كيخدم حتى شي العاب. Games. It must have like some basic games like Mario Kart or Snake or. قال لي ضروري، قالت لي ضروري يكونوا فيه شي العاب بحال ماريو كارت، بحال سنيك هذيك الحنش اللي كاين في نوكيا. Or Patience, like the shittest one. It must have Patience. I'm afraid it doesn't. It doesn't have any games. None whatever. It just does mathematical calculation. I'll choose important. So it's not significant. Who's wrong? It just does mathematical calculation. I'll choose important. So it's not significant. Who's Ron? Ron. Is there a Ron? Yeah, the one that wrote had horse-drawn buses. Do you? Hands Islands and visited the Noel Gallagher's Islands and came up with a theory that animals that were dead were less likely to reproduce than ones that were alive. The first Sherlock Holmes story was such a hit, Conan Doyle wrote 55 sequels, which is 4 more than The Fast and the Furious. قال شيرلوك هولمز اول مره تصنع كان زعما مشهور بزاف، مشهور لدرجه ان الكاتب ديالو صايب من موراه 53 نسخه.
قال لي هادوك 53 كانوا زايدين ب4 على فاست اند فيوريوس، مع فاست اند فيوريوس غادي كيخرج 1 2 3 حتى ل10. قال لي 53 زايده ب4 على فاست اند فيوريوس. المهم Although in the Sherlock Holmes stories, some stuff happens that isn't skidding. Eventually, Darwin evolved himself into a corpse. He was buried here in Westminster Abbey before evolving again into worms and dust. Why did they call World War I? قلت لي شارلز داروين طور راسو باش يولي جثه. ملي تدفن هنايا عاوتاني زاد طور راسو ولا دود. Evolving again into worms and dust. Why did they call World War I? It's quite pessimistic. هذا ديال التاريخ، هذا مختص ديال التاريخ. قالت لي علاش سميو الحرب العالميه الاولى الحرب العالميه الاولى؟ Called World War I. It's quite pessimistic numbering, isn't it? Or did they just know it was the start of a franchise? قلت لي ما يمكنش التسميه دي، يعني التسميه دي متشائمه، ولا انهم توقعوا بانها يكون اجزاء اخرين. We don't even know if Jack the Ripper was his real name or just a nickname like 50. المهم اذا تفرجتوا في هذه سيروا على هاد القناه هذه سميتها داد جايد جيريمي، فيها بيست فيلومينا كانك مومنتس، فيها 1 2 3 4 5. اوكي بيس باي باي.